پاڻي ڪونهي ڪو، اسان جي گلا خراب ٿي ويا آهن، اسان احتجاج ڪري ڪري پر اسان جي هن مهل تائين ڪنهن به داد رسي نه ڪئي آهي. السلام عليڪم ناظرين مان آهيان نمائندو جيڪو چينل آهي اهو چينل جو نالو مونکي به ياد ڪونهي جوهي جي علائقي ۾ آهيان هتي پاڻي جي شديد اڻاٺ آهي هتان جا ماڻهو پريشان آهن مان سوير کان وٺي جوهي ۾ رپورٽنگ لاء آيو آهيان ڳوٺن ۾ الائي ڪهڙن ڪهڙن ڳوٺن ۾ رليو آهيان پنيو آهيان ڪيمرا مين سان گڏ هاڻي ته اڃ به ڏاڍي لڳي آهي هاڻي هيڏانهن هڪڙو دوست آهي جيڪو هڪڙو همراهه آهي هيڏانهن ٻهراڙي مان پاڻي پيو کنيو اچي پيو کاڙي ڪولر پيو کنيو اچي پاڻي ڀرڻ پيو شايد اچي هاڻي انهن کان پاڻي به پيون ٿا ۽ انهن کان حال احوال وٺون ٿا جي جي ناظرين سامهون ڳوٺاڻا اچن پيا اڃ به ڏاڍي لڳي آهي ۽ هي جوهي کان الائي ڪٿان پيا اچن هي جوهي جو ئي علائقو آهي اچن پيا اچو ته انهن کان تفصيل به وٺون معلوم ڪيون ۽ پاڻي جو ڍڪ به پيون جي السلام عليڪم هڪ ڳوٺاڻو اسان جو دوست ٻهراڙي جو اچي پيو ان کان پڇون ٿا اڃ به ڏاڍي لڳي آهي ادا السلام عليڪم سائين او ڀاء منهنجا السلام عليڪم ڪهڙي ڳوٺ جو ڀاء ڪهڙي ڳوٺ جو هي ڪولر کنيو اٿئي هي جهٻو اڙي جان ڇڏ ڪير هي ڀاء مان صحافي آهيان ڀاء هي پاڻي جي توهان کي تڪليف آهي توهان جوهي جا واسي آهيو ان حوالي سان ٿورڙو پنهنجو تعارف ڪرائجو ۽ هن پاڻي جي حوالي سان ٻڌايو هي بيگ بيگ بغيچي ۾ کنيو اٿو ها اڙي بابا ڪير آهين يار جان ڇڏي مان سائين صحافي آهيان ۽ توهان تڪليف ۾ آهيو ان ڪري مان سوال ٿو پڇان جي ڀاء جي ڀاء ڏسي پاڻي آهي رڙيون پيو ڪري پاڻي ڏيو پاڻي جو ڪٿان جو آڻيون پاڻي هتان اهڙو ڪولر مٿي ۾ ٺوڪي مٿي وارو. ڀاء مان توهان کان تفصيل ٿو پڇان توهان جوهي جي علائقي ڪهڙي جا رهواسي آهيو هي تڪليف اٿو ان کان اول توهان جا چونڊيل نمائندا ڪهڙا آهن انهيء حوالي سان ٿورو مون کي. چونڊيل نمائندن جي تون ڪهڙي ڳالهه ٿو پڇين؟ اهي ته گهڻا ڏينهن پيالو ڪري آ. ڏسي پيو، هي اسان جا مال متا اڃ ٿا مرن. هاڻي اسان کي پيئڻ لاء پاڻي ڪونهي ڪو. ڪيترا سال ٿي ويا آهن اسان هتي رڙيون پيا ڪيون، دانهون پيا ڪيون، پر ڪير ٻڌي ئي ڪونه ٿو. ڀاء، توهان جون ڇا هتي زمينون وغيره آهن؟ ها، زمينون آهن اسان جون ۽ مال آ، متا. هاڻي ته سڀ ڪجهه مال مري پيو اڃ، اسان کي پيئڻ لاء پاڻي به ڪونهي ڪو. هينئر ڏسي پيو، هي منهنجو پيء آ. هي صبح وٺي اڃارو آ. جي ادا پاڻي ناهي ڪهڙيون ڏکيائيون آهن توهان کي منهنجا سائين. ادا پاڻي ته توکي خبر آهي ته پاڻي جياپو آ ۽ آئون ٺيڪ ٺاڪ زميندار هيس پر هينئر اسان کي ڏسي ويو جوتا ڦاٽل ڪپڙا ڦاٽل اسان وٽ پاڻي ڪونهي ڪو اسان جي هتي جيڪي چونڊيل نمائندا آهن سڀ ڀڄي ويا الائي ڪيڏانهن ويا پاڻي ٺپ ڪونهي ڪو اسان تباهه ۽ برباد لڳا پيا آهيون هينئر سچي ٻڌائين نه آئون اوڇنگارون ڏئي روئان پر روئي روئي ٿڪجي پيا هاڻي منهنجي اکين ۾ پاڻي ڪونه بچيو آهي تنهنجي آڏو روئي آئون ميڊيا تي روئي ماڻهن کي ٻڌايان ته اسان ايترو ظلم آهي هي منهنجو پيء ڏس ٻنهي اکين کان نابين ٿي ويو آهي. ڀائي جان هن هن بيگ ۾ ڇا اٿو بيگ ۾ هي بيگ اڳيان ڪيئن کنيو اٿو ڳچي ۾ گلي ۾ هي جيڪو بيگ آهي اهو ڇا جي لاء کنيو ادا 201 ايڪڙ منهنجي زمين آهي هي سڀ غير آباد لڳي پئي آهي هي مارو پيء روئي روئي ٻنهي اکين کان نور وڃائي ويٺو آهي ۽ تقريبن هن ٻني جا ڪاڳر کڻي آئون ته رلان پيو، پنان پيو، ڪير زمين مون کان وٺي ئي ڪونه ٿو، آئون چوان کپائي ڪو ٻئي هنڌ وڃي سک جو ساهه کڻون پر ٻني به ڪير ڪونه ٿو وٺي. ادا هي بيگ جيڪو کنيو پيا هلو توهان زميندار سڪڻ جا زمين جوهي ۾ ۽. بس هن اسان جي پيء جو الله ڪارو منهن ڪيو، ناني ماري هيء زمين هتان نڪتي، ان کان پوء هت جي ويٺو، هاڻي ته در بدر ٿي آئون کائڻ لاء به ڪجهه ڪونهي ڪو، نه ڪو پيئڻ لاء يار پاڻي به ڪونهي ڪو، هاڻي اسان جي ٻڌي ڪير ڀلا ٻڌاء. تون به نمائندو آهين نه، پوء ڪنهن کي ٻڌائيندين اسان جو آواز؟ هي ڪير ڏسي پيو؟ پاڻي پيئڻ لاء ڪونهي ڪو. تڪليف ۾ آهيو پاڻي ناهي ۽ توهان ڪنهن کان ٿا مطالبو ڪيو؟ اسان تمام گهڻي تڪليف ۾ آهيون، اسان وٽ پيئڻ جو پاڻي ڪونهي ڪو، اسان صفا دربدر لڳا پيا آهيون، اسان رڙيون ڪري ڪري ٿڪجي پيا آهيون، پر نه ڪو ڪير چونڊيل نمائندو اسان جي ڪير ٻڌي ئي ڪونه ٿو، نه ڪو ٿو ڪير اسان جو آهه ٻڌي، نه ڪو ٿو ڪير اسان جي دانهن ٻڌي، خدا جو قسم آ الله ڪندو جيڪي جن اسان جو پاڻي بند ڪيو آ اهي مرندا، پنندا، رڙيون ڪندا، پر ان کي قيامت جي ڏينهن پاڻي جو ڍڪ به نصيب ڪونه ٿيندو. آئون ٿو چوان ته اسان هينئر روئي روئي اسان جي هن اکين مان پاڻي به نٿو وهي ۽ ڪنهن کان مطالبو ڪيون ڪير نٿو ٻڌي. وري به آئون چوان ٿو مراد علي شاهه کي ته اسان جوهي وارن جي حالت ڏس، اسان کي پيئڻ جو پاڻي نٿو ملي. مراد علي شاهه کان مراد علي شاهه کان ته سڀ ٿا ڪن سڀ ٿا مطالبو ڪن ٻئي کان به ڪر ڪا ادي کان مطالبو ڪر. ٻيو ڪير ڪير ٻڌندو سنڌ جو مالڪ چون ٿا اهو آ سنڌ جو انهي کي وزير اعليٰ کي ڇڏ ٻئي کان رڳو اهو ڇا ٿو مطالبو ڪري. پٽ ڇو لاٿي منهنجو. نه مطالبو وزير اعليٰ وزير اعليٰ کان ته هر ڪو مطالبو ٿو ڪري تون ٻئي کان مطالبو ڪر يڪو منهنجو ماسڪ باسڪ ڪرونا لڳي پيا ٻيو ڪير آ چڱو مڙس نالو ٻڌاء ان جو. اديون ڀينرون جو آهن. آئون ادن ڀينرن کان مطالبو ٿو ڪيان اڌ ڪلو. ريس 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 کان نه ٿو مطالبو ڪڍي وڏي ريس کان. ريس وڏو ڪهڙو. ريس وڏو. نالا ٻڌائيندو وڃ نه چوان. ريس وڏو ريس. ريس وڏي. ادي ننڍي ادي وڏي ريس. ادي کي ادي ننڍي کي ادي وڏي کي ٻيون ڪهڙيون بس اهي کوڙ آهن. اهو بلاول صاحب زرداري. اهو بلاول صاحب کي بس مطالبو ٿا ڪيون ته اسان جي حالت ڏسو، اسان کي پيئڻ لاء پاڻي ڪونهي ڪو، اسان جا گلا خراب ٿي ويا آهن، اسان احتجاج ڪري ڪري، پر اسان جي هن مهل تائين ڪنهن به داد رسي نه ڪئي آهي.